شواب، شواب، شواب. اي ڇا آهي ڙي؟ ٻيڻا سمهڻ به ڪونه ٿا ڏيو، ڇا آهي؟ ڏي خبر ڇا آهي جو دانهون ڪندو اچين؟ شواب، پڻهين وو سڏيني. آخر ڪهڙي ڳالهه ته آهي جو بابا وو سڏي مون کي؟ خبر ڪانهي ڪا، باقي مون کي ايتري خبر آهي ته تنهنجي گهر شاديء جي ڳالهه هلي پئي، پڻهين مون کي موڪليو آهي ته شواب کي وڃي سڏي اچ ٻنيء تان. شاديء جي ڳالهه هلي پوء ڀلي بابا توکي ڇا چيو ته معنيٰ شواب کي سڏ ڇا يا توکي ٻي طريقي تان اچي؟ پڪ تنهنجي شادي ٿيڻ واري. شادي ٿيڻ واري؟ وري پوء شادي ٿيندي، وري گانو هلندو، وري گانو. اري نچڙي نچ ڏسي جا پيو ري، نچڙي نچ، شادي ٿيندي، ماء جي شادي ٿيندي ري. جن انگريزن جي فلمن ۾ نچندا نه، جي انگريز نچندا ائين نچ ائين. ڪو لڇڻ ئي ڪونه ٿا، ڪو فال ئي ڪونه، معنيٰ نچڻ به نٿو هجنا. مون ڪو سمجهي ڪي منهنجي شادي ٿي نچڻ ائين نچبو آهي، ائين ٿوري نچبو آهي. توکي نچو ته ڏيکاريان. اهو سنڌي نچڻ آ؟ اري بابا اهو به اچي نه توکي، توکي ته اهو به نٿو اچي، نچڙي نچبو. اري پوء نچ نه سنڌي نچڻ به نچ نه، ڏسي ڇا به.